السلام علیکم، منی وشیں برات و گوارا، شما جوڑ وشے، طبیعت وشیں شمے؟ منی مگا درو جوڑ وشیں۔ انچو کہ شما ٹریلر توکا دیست و کمو باز شما زانے کہ مرچی ویڈیو چے بابت ہے۔ مرچی ہستیں بیتا، مطلب یہ ویڈیو توکا بیتا یاسر جلبندی روچ۔ تو جلبندی روچ ما کیچ کتا۔ ببخشے کہ کمو باز کلپ مئے کرا لیٹ اتکگاں و ایڈٹ کنگا بھی ٹائم لوٹی، ما شرے سرا ایڈٹ بکناں، شمے ما دیم بدیانے۔ تو پمیشکا سیر ویڈیو کمو لیٹ پیداکاں۔ شی میرا بھی اتکا۔ ٹاٹا، ٹاٹا کا، ٹاٹا کا سجینا، ٹاٹا۔ ویسے میربا دیگہ مہلبا تو وتی چاچا سیرا باز ناچ کتا، من بھی کتا، بلے وتی ظاہر نہ کتا۔ او انشاءاللہ دیگہ دیمترے ویڈیو ما باندا ہو پوشی دیاں۔ اچھا، باندا شمے کرا کہتے انی شپے او بچکانی لیوا ویڈیو، او آئی چے روچے پد گڑا انشاءاللہ نکاح او رخصتی ویڈیو کہتے۔ خیر نی شمارا باز بور نہ کنا، شما بچارے جلبندی ویڈیو آ۔ او انشاءاللہ دگہ ویڈیو ولاگس مئے دیمترا کائیں تے آیاں بھی انجوائے بکنے۔ وتی شری سرا ہیالداری بکنے، مدام گل و شاد باتے۔ اللہ میارے۔ بلے شما مارے، شما ویڈیو بچاریں گا۔ ببخشے کہ جل بندگی ٹیما سے باز ویڈیو نہ ملتا منا، پرچا کہ منی ویڈیوگرافر جو استیں بچک آں، او بچک جینان تو پترت نہ کنا، تو پمشکا۔ اے بیت مئے جل بندگی ویڈیو، کم کسان بیتا، پرچا کہ بازیں انچیں کلپس بنائینتگی بیتگے، آئین توکا دگہ مردم بیتگاں، تو من مناسب نہ سمجھاں کہ ہر کسی کمام بکناں، تو چکانی مسئلہ نہیں، بلے مستریں مردم نزاناں کسے دلا بکن، دل رنج بہ بی، مزاناں تاں۔ تو پمشکا ہمے کلپ بیتگاں، بلے بیا شمارا انی شپے کسانیں کلپ لاتے پیش داراں، آیاں بچارے شما، گڑا آئی چہ رند استیں انشاءاللہ ملیں باندے ولاگا۔ حالے شنگ مرچی شارا، ہلکو میتگ و بازارا، مرچی بالگلا مالوکیں نہیں جاں سنگتاں سالوکیں، مرچی بالگلا مالوکیں یاسر سنگتاں سالوکیں۔ مرچی بالگلا مالوکیں یاسر سنگتاں سالوکیں۔ ما تو پت گلا چی بالا، گوارو برات ہم وشحالاں۔